Je vais d'abord l'exercice 4, quel que soit P égale à n x puissance 1 plus, donc plus a1x plus a0, un polynôme à coefficient entier. Donc AI appartenant à z, tel que a0 à n différent à 0. Donc question 10, on suppose que P admet une racine R, P sur qui, avec P appartenant à Z qui appartient à une étoile, PGCD de P et Q égale 1. Donc plus grand diviseur commun ou 1. Donc ça veut dire R est un nombre rationnel. Donc on a R est une racine. Donc question قال لك واش P divise A0 ou la A0 divise Q ou la Q divise AN ou la AN divise P. Donc شوف. Donc هنا قال لك R est une racine, ça veut dire هذاك P de R est égal 0. Donc حنا اش عندنا P de R هي grand P donc de P sur Q. Donc qui est égal, donc دابا نعوضو. Donc il y a AN fois P sur Q puissance N plus, donc نبقاو غاديين حتى plus A1 fois P sur Q, donc puissance 1. Donc A1 fois P sur Q, donc plus A0. Donc هذه غتساوي لنا 0. دونك هنا باش نحاولو نتخلصو من كي في المقام، نحاولو نضربو كلشي فوا كي بويسونس ان، حيتاش ان هو لو بلو غون اكسبوزون. دونك نديرو كي بويسونس ان فوا هادشي كامل فوا ا ان بي سير كي بويسونس ان، دونك بليس A1 P sur Q, donc plus A0, donc تعطينا 0. donc تولي عندنا AN P puissance N، donc هنا Q puissance N تمشي مع Q puissance N plus هنا تاني غتكون عندنا AN moins 1 اللي تابعه، تكون عندنا P puissance N moins 1. كاين شي وقع يكون عندنا لتحت Q puissance N moins 1 هنا مع Q puissance N، دونك كتبقى لينا هنا هي Q puissance 1. دونك كنبقاو غاديين، دونك فما تنقصو فما تنديرو N moins 1 كتكون Q puissance 1، درنا N moins 2 تكون Q puissance 2. دونك تبقى غادي بحال هكا حتى ل A1 درنا P puissance 1، دونك Q تكون puissance N moins 1، دونك plus A0 Q puissance N donc qui est égal 0. دونك حنا لاش محتاجين ل P و A0 و Q و AN كيف ما عطينا في لي ريبونس. دونك غنحتاجو لهاد لي دو تيرم AN P puissance N و A0 Q puissance N لقاو بيناتهم علاقة. دونك إلا بغينا AN فوا P puissance N، دونك ندوزو لخرين الطرف الآخر لي فيه 0، دونك تولي موان AN moins 1 P puissance N moins 1 fois Q، donc plus عفوا moins بقى غاديين، donc moins A1 P Q puissance N moins 1 moins A0 Q puissance N. دونك هنا حنا بغينا نلقاو واحد العلاقة ما بين AN PN و Q، دونك نحاولو نخرجو هنا Q حيتاش كنعرفو ان بي جي سي دي اونتر كيو بي هو 1، دونك نقدرو نلقاو واحد العلاقة بيناتهم. دونك نخرجو كي تبقى لنا ان موان 1 بي بويسونس ان موان 1، دونك بليس بقاو غاديين بليس ان فوا بي، دونك عندنا كي بويسونس ان موان 1 تولي كي بويسونس ان موان 2 الى عندنا، دونك هنا بليس A0،
دونك كي بويسونس ان تولي كي بويسونس ان موان 1. دونك اش نستنتجو ان كي ديفيز ا ان بي بويسونس ان. دونك حنا اش كنعرفو ان بي جي سي دي اونتر كي و بي هو 1. الوغ بي جي سي دي اونتر كي و بي puissance n il y a 1. Donc, d'après le théorème de Gauss, Q divise AN. Donc, هذه المسألة الأولى. شو دابا الحاجة الثانية؟ دونك نرجعو لهاد ليغاليتي نخرجو منها دابا A0 كي بويسونس n. دونك خرجنا منها AN بي بويسونس n بنفس الطريقة نخرجو A0 كي بويسونس n. دونك A0 qui puissance n est égal moins an p puissance n moins an moins 1 p puissance n moins 1 q fois q moins donc moins a1 p qui puissance n moins 1. donc نحاولو نخرجو من هاد الكتابة هادي بي نعملو بها باش نلقاو علاقة مع كي بويسونس ان ونطبقو تيوريم دو غوس. Donc on a A0 qui puissance n est égal, donc نعملو P تكون عندنا P facteur, donc moins A n هنا P puissance n moins 1, donc moins A n moins 1, donc P puissance n moins 2 Q, donc moins A1, donc P متبقاش بقالنا غير كي puissance n moins 1. alors P divise A0 كي puissance n. وبنفس الطريقة غنبينو أن P جي سي ديالها مع كي puissance n هو 1. donc alors d'après le théorème de Gauss P divise A0. donc هادي الثانية. دونك لقينا أن كي ديفيز AN تالي جواب سي جواب صحيح. لقينا أن P ديفيز A0 تالي جواب أ تاهو جواب صحيح. إذن هنا بالنسبة للأجوبة ب و د تقدر تبين أنهم خاطئين. مثلا إلا خدينا واحد بولينوم مثلا بي إكس تساوي مثلا 5x بلس 3 مثلا. دونك في هاد الحالة اش عندنا ان لي سميناه تما ان عندنا هي 5، عندنا A0 هي 3. دونك هنا لا سوليسيون دو بي اكس ايكال 0. دونك لا راسين ديالها شنو هو x ايكال moins 3 sur 5. donc P هو moins 3 هنا كي هو 5. دونك هنا عندنا بي جي سي ديالها مع كي دونك هي 1 son premier entre eux. دونك إلا لاحظتي هنا في لا كيسيون بيش قالك A0 ديفيز كي. دونك هنا واش A0 ديفيز 5؟ لا A0 نديفيز با 5 باش A0 هي 3 كي هي. تالي جواب بي جواب خاطئ. شو دابا دي قالك واش A1 ديفيز بي. هنا واش 5 ديفيز موان 3؟ لا دونك A1 ne divise pas P. جواب دي جواب خاطئ. دونك إلا بينتها غير بالنسبة لمثال واحد راه خاطئ راه كتعني أنها خاصية خاطئة. تقدر تكون صحيحة شي مرات ولكن إلا بينتها غير حاجة وحدة خاطئة راه خاطئة. نمشيو دابا للسؤال رقم 11. دونك اون بوز ألفا إيكال كوسينوس بي سور 9. دونك قالك أون دونك أ قالك واش ألفا راسين دي بولينوم وي إكس بويسونس 3 موان سي إكس بلس 1 أولا ديال وي إكس بويسونس 3 موان سي إكس موان 1 أولا ديال سي إكس بويسونس 3 موان وي إكس موان. أولا سي قالك ألفا إيتي راسيونيل ça veut dire alpha n'appartient pas à Q. أولا قالك ألفا
واش راسين دي بولينوم و اكس بوسونس 3 موان سي اكس بلس 1 نشوفو. دونك هنا عندنا خصنا نحسبو و الفا بوسونس 3 موان سي الفا بلس 1 نشوفو واش غادا تساوي لينا زيرو. دونك شوفو شحال تساوي هادي. دونك بريميرمون اش كنعرفو ان كوسينوس بويسونس 3 ديال واحد لو نومبر اكس شنو هو لينياريزاسيون ديالو هي كوسينوس 3 اكس بلس 3 كوسينوس اكس سور 4 هي اللي غادي نعوضو بها هنا. دونك الا خدينا اكس هو بي سور 9 اش يوقع لينا؟ تكون هي 8 الفا بويسونس 3 دونك تكون هي كوسينوس 3 اكس بلس 3 كوسينوس اكس سور 4 موان 6 كوسينوس اكس بلس 1 كي تيغال هنا نختزلو 8 مع 4 تبقى لنا 2 كوسينوس 3 اكس دونك بلس 2 fois 3 هي 6 كوسينوس اكس موان 6 كوسينوس اكس بلس 1 دونك شي 6 كوسينوس مع موان 6 كوسينوس تبقى لنا 2 كوسينوس 3 اكس بلس 1 اللي هي 3 اكس قلنا راه هي بي سور 9 بلس 1 اللي هي 2 كوسينوس 3 بي سور 9 راه هي بي سور 3 دونك بلس 1 2 fois cos بي سور 3 راه هي 2 fois 1 demi بلس 1 دونك شي 2 مع 2 تبقى لنا 1 بلس 1 هي 2 دونك 2 ديفيرون 0 بالتالي ا جواب خاطئ. شو دابا بي قالك واش راسين دي بولينوم وي اكس بوسونس 3 موان سي اكس موان 1 وي. دونك صحيح علاش؟ حيت هنا شنو هو اللي خرجها لينا جوج فهاد الجواب هذا شنو هو اللي خرج لنا جوج هو هاد بلس 1 هادي. دونك الفرق ما بين لا كيسيون ا و بي هو هنا كاين بلس 1 وهنا كاين موان 1 دونك هنا فاش درنا بلس 1 في الجواب ديالنا عطاتنا جوج ولكن كون كانت موان 1 ما غاديش تخرج لنا جوج تخرج لنا 0 بالتالي لا ريبونس بي صحيحه. نمشيو دابا لا ريبونس دي. علاش ما سبقناش سي حيت دي كتشبه لهاد بي و ا. لا ريبونس سي لا ريبونس دي قال لك واش الفا راسين دي بولينوم سي اكس بوسونس 3 موان وي اكس موان 1. هنا لا داعي لاننا نحسبوها نديرو غير لابسيرد نسيبوزيو ان دونك سيبوزون ان الفا راسين 2 سي اكس بوسونس 3 موان وي اكس موان 1 وغنبينوه انه راه ماشي راسين ديالها. الوغ في هاد الحاله اش يكون عندنا سي الفا بوسونس 3 موان وي الفا موان 1 ايكال 0. وحنا اش عندنا الفا اش راسين دي بولينوم وي اكس بوسونس 3 موان سي اكس موان 1 دونك في لا كيسيون بي دونك وي الفا بوسونس 3 موان سي الفا موان 1 راه غتساوي لنا 0. اذا هنا هادو الا قمنا بالطرح ديالهم واش غادي يوقع غتبقى عندنا سي الفا بوسونس 3 موان وي الفا بوسونس 3 راه هي موان دو الفا بوسونس 3 هنا موان وي الفا موان سي الفا راه موان سي الفا راه هي موان دو الفا دونك موان 1 موان 1 دونك تبقى لنا هي موان 1 بلس 1 هي 0 دونك هادشي كامل يساوي لنا 0 موان 0 اللي هي 0 دونك هنا اللي عملنا بموان 2 الفا تبقى لنا موان 2 الفا فاكتور الفا او كاري دونك بلس 1 ايكال 0. هذا سافو دير ان الفا ايكال 0 و الفا او كاري بلس 1 ايكال 0 دونك الفا او كاري بلس 1 ايكال 0 هادي امبوسيبل. هنا الفا ايكال 0 لا حيت كوسينوس دو بي سور 9 هذا ديفيرون 0 حيت هو الفا دونك كوس بي سور 9 ديفيرون 0 دونك الفا ما كتساويش لينا 0 وبالتالي الفا ني با راسين دي بولينوم سي اكس بلس بوسونس 3 موان وي اكس موان 1 دونك دي خاطئه. شوف دابا السي قالك واش الفا est un irrationnel
Ça veut dire alpha appartient à R donc privé de l'ensemble Q. Donc هنا غنستعملو كذلك نستعملو l'absurde. Donc supposons أن alpha appartient à Q. Donc supposons que alpha appartient à Q. Alors هنا il existe P Q appartenant à Z donc fois n étoile tel que alpha égale P sur Q avec P et Q sont premiers entre eux. Donc شو اللي عندنا؟ donc حنا كنعرفوا أنه alpha puissance 3 moins c alpha plus 1 égale 0 حيت alpha racine du polynôme. donc في السؤال السابق اش كان عندنا؟ donc السؤال السابق لاحظوا معايا كان عندنا واحد بي بولينوم قالك ان اكس بويسونس ان بلس حتى ا زيرو قالك ان بولينوم كوفيسيون اونتي قالك الا كان ار راسين دي بولينوم بي هنا تيل كو بي ايكيسيون بروميي اونتر او قالك الوغ بي ديفيز ا زيرو يكي ديفيز ا ان. دونك هنا راه ا ان هو ويت هاد ا ان راه هو ويت و ا زيرو راه هو ان. الوغ السؤال السابق شحال بي ديفيز ا زيرو الوغ بي ديفيز ا زيرو اللي هي ان. الوغ عفوا هنا موان زان هنا موان زان الوغ بي ديفيز موان زان اي كي ديفيز ا ان اللي هي ويت. دونك هنا بي ديفيز موان زان حنا عندنا بي ابارتيان زد دونك بي ايكال موان زان و بي ايكال ان. اي هنا قالك كي ديفيز ويت ça veut dire شنو ان كي هنا عندنا كي ابارتيان ان étoile ça veut dire كي ايكال 1 اولا كي ايكال 2 اولا كي ايكال 4 اولا كي ايكال 8. دونك حنا غنلقاو واحد الكونتراديكسيون في هاد الحالات كاملين. دونك اولا سيبوزيو ان بي ايكال 1 دونك الا كانت بي ايكال 1 و كي ايكال 1 دونك الفا تخرج لنا هي بي سير كي هي 1 سور 1 هي 1. حنا كنعرفو ان كوسينوس بي سور 9 راه كومبري اونتر موان 1 و 1 ستريكتومون دونك ما كيساويش لنا 1 بالتالي خاطئة. دونك الحالة الثانية الا كانت بي ايكال 1 و كي ايكال 2 فهاد الحالة الفا ايكال 1 دومي دونك حتى هي خاطئة حيتاش كوس بي سور 9 ماشي 1 دومي. حنا كنعرفو ان كوس بي سور 3 هو 1 دومي دونك الاولى خاطئة الثانية خاطئة. شو دابا الحالة الثالثة الا كان بي ايكال 1 و كي ايكال 4 دونك الفا ايكال 1 سور 4. دونك الفا ايكال 1 سور 4 الا رجعنا عوضنا شكون عندنا وي الفا بويسونس 3 اللي هي 8 فوا ا سور 4 بويسونس 3 اللي هي 1 سور 64 موان 6 فوا 1 سور 4 دونك موان 1. نشوفو هادي واش غتساوي لنا 0 دونك هنا 8 سور 64 اللي هي 1 سور 8 موان 6 سور 4 دونك نوحدو المقام تولي هي 12 سور 8 دونك موان 8 سور 8 دونك هادي راه ديفيرون ا 0 دونك هنا الفا مكتساويش 1 سور 4. دونك في حالة انه تاني الفا ايكال 1 سور 8 دونك شوفو غتخرج لنا 8 فوا 1 سور 8 بويسونس 3 موان 6 فوا 1 سور 8 دونك موان 1 تمشي مع 8 مع تبقى لنا 1 سور 64 موان 48 سور 64 نوحدو المقام موان 64 سور 64 دونك هادي راه ديفيرون 0 حتى هي خاطئة.
نفس الشكل في حالة كي إيكال، في حالة هنا بي إيكال موان زان، تاهي بنفس الطريقة. هي 4 الحالات. في حالة كي إيكال أن، دونك ألفا إيكال موان زان، دونك امبوسيبل. في حالة كي إيكال 2، ألفا إيكال موان زان دومي، امبوسيبل تاهي. حتاش موان زان دومي راه هي كوسينيس ديال نا 3 بي سور، عفوا كوسينيس ديال 2 بي سور 3. دونك اللي هي اللي كتعطينا موان زان دومي ماشي كوس بي سور 9. نفس الشكل إلا كانت كي إيكال 4 نا ألفا إيكال موان زان سور 4، دونك إلا حسبنا تعطينا 8 فوا 1 ولا موان زان سور 64 اللي هي 8 بويسونس 2. هنا موان، دونك موان تولي بليس 6 فوا 1 سور 4 موان زان. دونك هنا تولنا 8 تمشي مع 8 تبقالنا موان زان سور 8، نوحدو المقام تبقالنا بليس 12 سور 8 موان 8 سور 8. دونك هادي راه ديفيرون زيرو، دونك تاهي خاطئة. بو كي إيكال 8 تاهي نفس الشكل، ألفا إيكال موان زان سور 8. دونك كنحصلو على نفس الطريقة تاهي. دونك تولي عندنا موان زان سور 64، تولي عندنا بليس 48 سور 64 موان 64 سور 64. دونك هادي راه ديفيرون زيرو. دونك في جميع الحالات لقينا ألفا ماشي غاسين دي بولينوم وي إكس بويسونس 3 موان سي إكس موان زان. دونك هذا هو لابسورد اللي عندنا. بالتالي ألفا نابارتيان با أ كيو. دونك سي جواب صحيح. نمشيو دابا ليكزارسيس 5. قالك اون كونسيدير لونسومبل او دونك إيكال A tel que A appartient à R étoile. Donc voilà la matrice d'éléments A. Donc 2 fois 2. Donc question 12, on note la multiplication dans N2 0. Donc A, il existe au moins un élément de E inversable dans N2R, quoi. Quelque P, 1, 0, 0, 1 ou l'élément neutre, ou là 1 sur 2, 1 sur 2, 1 sur 2, ou l'élément neutre, ou le E, croix, c'est un groupe commutatif. Donc pour A, il existe au moins un élément de E inversible dans un 2R, croix. Donc on a l'élément inversible, c'est déterminé comme différent à 0 de A à A. Donc on a الشرط الثاني تكون هو ان هذاك الانفيرسيبل يكون ابارتيان او، ولكن هنا لا ما نحتاجوش لذاك الشرط حيت قالك غير دون ان دو ار. دونك ما قالش لك هنا انفيرسيبل دون او، دونك داك الشرط ديال ابارتونونس او ما كاينش عندنا. دونك نشوفو دابا غير ديتيرمينون. دونك ديتيرمينون دو ا ا عنديش كيساوي او كاري موان او كاري اللي هو زيرو. إذن جواب أ جواب خاطئ. شو دابا دونك هنا قالك واش 1 0 0 1 واش إليمون نوتر دو أو كخوا؟ لا، حيت هنا لي زاليمون قاع متشابهين. هنا 1 راه ديفيرون زيرو، هنا في أو راه عندنا قاع لي زاليمون متشابهين ديال لا ماتريس. عندنا أ هنا عندك 1 0، بالتالي بي تا هو خاطئ. بالنسبة لسي، سي عندنا 1 سور 2 1 سور 2 1 سور، هادو تيتشابهو دونك كينتميو ل أو. دونك كيبقى لنا غير نشوفو واش هداك إليمون نوتر. دونك أولا نضربو أ فوا 1 2 1 سور 2 1 سور 2 1 سور 2 ونشوفو واش غتعطينا أ. دونك أ فوا 1 سور 2 هي 1 سور 2 أ، هي أ سور 2 بليس أ فوا 1 سور بليس أ سور. ميم شوز هنا تكون أ سور 2 بليس أ سور 2، هنا أ سور 2 بليس أ سور 2، هنا أ سور 2 بليس أ سور 2. دونك هادي راه غادي تساوي لينا هي أ. دونك 2 سور 2 هي أ. نشوفو دابا العكس،
باقي دابا ما عارفينش واش كوميطاتيف ولا لا. نشوفو العكس 1 سو 2 1 سو 2 1 سو 2 1 سو. الا كنا عارفين انه راه كوميطاتيف ما نديروش العكس، صافي غير وحده كافي. ما دابا حنا باقي ما عارفين واش كوميطاتيف. ايكال حتى هي لا ميم شوز 1 سور 2 فوا ا هي ا سور 2 1 سور 2 فوا ا هي ا سور 2 دونك بليس ا سور. حتى هي تبقى عندنا ا سور 2 بليس ا سور 2 ا سور 2 بليس ا سور 2 ا سور 2 بليس ا سور. دونك حتى هي كتساوي لينا ا ا ا. دونك بالتالي 1 سور 2 1 سور 2 1 سور 2 1 سور 2 حتى لي مون نوتر دو او كخوا. بالتالي جواب سي جواب صحيح. شو دابا لدي قالك او كخوا سي ان جروب كوميطاتيف. دونك اول حاجه بالنسبه لي مون نوتر بيناه. شوفو دابا لاسوسياتيفيتي هنا بور لاسوسياتيفيتي خصنا نبينو انه الا كان عندنا واحد 3 زيليمون ا ا ا ا دونك بي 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 دونك فوا سي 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 سي. دونك هادو دي زيليمون كابارتيان او. دونك الا بدينا بالضرب ديال الجوج الاولين ا ا ا ا فوا بي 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 بي. دونك الا ضربناهم في الثالث بحالو بحال الا بدينا بالضرب ديال الجوج الاخرين وضربناهم في الاول. دونك نحسبو دابا نديرو الضرب ديال الجوج الاولين ونضربوهم في الثالث. يعني الجوج الاولين عندنا ا بي بلس ا بي هي 2 ا بي ا بي بلس ا بي هي 2 ا بي دونك 2 ا بي 2 ا بي دونك فوا سي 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 سي. دونك 2 ا بي سي بلس 2 ا بي سي هي 4 ا بي سي. ميم شوز 4 ا بي سي 4 ا بي سي 4 ا بي سي. نشوفو دابا الا بدينا بالضرب ديال جوج الاخرين شوفو واش تعطينا نفس النتيجه ا ا ا ا فوا بي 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 فوا سي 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 سي. الا بدينا بالضرب ديال جوج الاخرين اش يوقع؟ نخليو ا ا ا ا. دونك بي سي بلس بي سي هي 2 بي سي دونك 2 بي سي 2 بي سي 2 بي سي égal. Donc a fois 2 BC est 2 ABC. A fois 2 BC est 2 ABC. Donc 2 ABC plus 2 ABC est 4 ABC. Donc la même chose, on a 4 ABC, 4 ABC, 4 ABC. Donc on a là le même résultat. بالتالي la loi est associative. Donc هذا associatif. إذا دابا بينا الكونديسيون 1 ديال إليمون نوتر. بينا الدوزيام كونديسيون ديال associativité. دونك هنا قالك جروب كوميطاتيف. دونك بينو الشرط الاخر ديال الكوميطاتيفيتي. دونك باش يكون كوميطاتيف خص يكون داك ميتيبليكاسيون اسوسياتيف خص تكون عفوا كوميطاتيف. دونك اللي درنا ا ضربناها مثلا في بي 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 خص تخرج لنا بحال العكس. دونك هادي تخرج لنا ا بي بلس ا بي اللي هي 2 ا بي ا بي بلس ا بي اللي هي 2 ا بي ا بي بلس ا بي اللي هي 2 ا بي ا بي بلس ا بي اللي هي 2 ا بي. لا ميم شوز اللي درتي العكس بي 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 فوا ا ا ا ا تا هي بي ا بلس بي ا راهي 2 ا بي 2 ا بي 2 ا بي 2 ا بي. دونك كيتساويو. بالتالي هنا يكون عندنا دونك هذا كوميطاتيف. دونك شو دابا الكاتريام كونديسيون. كاتريام كونديسيون هي ديال اي اليمون عنده سيميتريك ديالو. اذا ليليمون سيميتريك خصو يحقق لينا انه
إلا شدينا واحد ليليمون ا السيميتريك ديالو خصو يحقق لينا التالي، ان الضرب ديالو مع ليليمون العادي ان ا بريم ا بريم ا بريم ا بريم، دونك السيميتريك ديالو خصو يكون كيساوي لينا ليليمون نوتر اللي هو 1 سي او 2 1 سي او 2 1 سي او 2 1 سي او 2. دونك والعكس خص تكون كذلك ا بريم ا بريم ا بريم ا بريم فوا ا تكون كتساوي لنا 1 سي او 2 1 سي او 2 1 سي او 2 1 سي او 2. دونك حنا ما نخدموش بهم بجوج، نخدمو غير بوحده فقط حتى تبين لنا ان لا لوا كوموطاتيف، دونك محتاجينش نخدمو بالثاني. دونك إلا درتي ا فوا ا بريم بليس ا فوا ا بريم تعطيك دوزا ا بريم، أخرى دوزا ا بريم دوزا ا بريم دوزا ا بريم، دونك هادي تعطيك 1 سي او 2 1 سي او 2 سي او 2 1 سي او 2، وبالتالي دوزا ا بريم تكون هي 1 سي او 2، وبالتالي ا بريم اللي كنقلبو عليها تكون هي 1 sur 4 A. Alors, chaque élément de E admet une symétrique. اللي هو donc les symétriques اللي هما A', A', اللي هما 1 sur 4A 1 sur 4A 1 sur 4A 1 sur 4A. donc إلا لاحظتي أن 1 sur 4A راه appartient à E. donc الشرط الرابع محقق أنه tous les éléments admettent un symétrique، وبالتالي دي هي جواب صحيح، يعني 4 الشروط محققين: ليليمون نوتر، سيميتريك، لاسوسياتيفيتي، كوميطاتيفيتي.